گتم زی روزا سفر مایی نمایی، د مری‌آباد چکر مایی نمایی. او بیشک. گتم زی روزا سفر مایی نمایی، د مری‌آباد چکر مایی نمایی. او بند دل، دل ما بند از بند جدایه، تو بگی مری‌آباد چکر مایی نمایی. اینی که است منتویه، منش که است پیازه، قیمه. حالا ای منتو چیز رقم جور میشه دیگه؟ ای ساخت از ده مردم به نام کابلی ختم نکنه، مو کابلی نی، مو مردم هزاره. خیلی خوب، خیلی خوب. بس همچنان بعد که بخیال منی خوراکی آسرگی نمایه. بسم الله الرحمن الرحیم. سلام علیکم عزیزای دل، امید مونم جور باشین، خوش باشین. بینندای عزیز، شما که استه کم شوک شده باشین که ما د کجا باشم. ما که استه د علمدار روڈ استاد هستم د مری‌آباد. دیگه ما امروز گفتیم یک برنامه برای شما بگیرم از روڈ علمدار روڈ. د اینجی که استه شاو شاو بله روڈا که ریزه ریزه ریڑیا که منتو و سوب و چپس و وغیره که سودا مونه، ازونا که استه بوری امیته کم کم بخوری که چطور مزه میده و دیگه شما را نشان میده دیگه. دیگه بیننده های عزیز، قد از ما باشین. دیگه بیننده های عزیز، قد از ما که استه امروز یاسین هم استه. دیگه یاسین لاله، قد بیننده ها که استه یک سلام داشته باشی. سلام دوستای عزیز، امیدم جور باشین، خوش باشین، د هر سر دنیا هستین. دیگه امشو هم ده کد عقیل شاو ټایم استه، د علمدار روڈ، د غول روڈ استه دیگه. منتو ای چیزا ټرای مونی، شما را نشان دی، بیننده باشین. تو که استه یاسین لاله چی خوش داری زیاد؟ ما سوپ زیاد خوش دارم، دویم منتوم زیاد خوش دارم. خب، منتوم دیگه خیلی مقصد زیاد خوشمزه، مردم زیاد مخوره و دیگه که استه منی خوراکای آزرگی هم مایه. نه، منی خوراکای آزرگی مایه، بالکل. دیگه منتو راست بگم، ما منتو خیلی زیاد خوش دارم. بالکل. دیگه امشو که استه منتو هم مخوری. دیگه بیننده عزیز، مو که استه یال د پیشی ریڑی منتو والا ایستادی. سلام علیکم. سلام علیکم. چطورین؟ بخیرین؟ جان جون جور است؟ صحت شما خوبه؟ شکر هزار بار. شما که استه چی چیز دارین؟ ما که استه منتو سودا مونیم، آشک سودا مونیم، آره، منتو آشک. منتو آشک. آره. خیلی خوب، خیلی خوب. دیگه شما امزی منتو برای ما کم جور کنی که ما بخوریم چطور مزه. خب، بله، شما تست مونین شما دیگه. نه، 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 یک خوراک بدیم ما. خب. یعنی خوراک. خب. دیگه شما یک خوراک جور کن برای ما. صحیح؟ آن. دیگه ما شما کم سوالا پرسم. منی پلیٹ همین چی؟ پلیٹ همین چی؟ اینی که است منتویه، منش که است پیازه، قیمه. حالا ای منتو چیز رقم جور میشه؟ ایره که است همی خانه والا تیار مونن دیگه، خواری دیگه کلو داره، ای خواری و زحمت از دیگه زیاده. ای که است لاله جان، قد چیز چیز پخته میشه، چی چیز ضرورت داره؟ پیاز، قیمه، دیگه همی دیگه ماست داره، چکنی و همی لوبیا، همی چیزا داره دیگه. آره. شما که است برای بیننده ها یک ریزه گفته می‌تونین که چیز رقم پخته میشه؟ حالا پخته کردن ازیره باور که خودم هم یاد ندارم، خانه والا پخته مونه، ای کار خاتونیه دیگه، خود ما بلد نیم دیگه، فقط ما اینجا سودا مونم دیگه. آره. دیگه بیننده های عزیز، شما درو مینگرین که لاله که است برای از ما منتو شیو مونه. اینی دو دانه آشک مانده، اینی دیگه اینی سوزی والا، اینیش که از قیمه. آره. این چیزایش برای شما. دیگه دوستای عزیز، منی ازی که استه ماسم میندخته. آره، اینی ماسه. ماس انداخته. دیگه دوستای عزیز، اینی لوبیا هم مینداخته بله ازی. چاٹ مساله. ای چی چیز است کاکا؟ ای چکنیه، چکنی خانگیه. خیلی. دیگه لاله، منتو که استه منی خوراکای آزرگی هم به خیال مایه. این دیگه دوستای عزیز که استه خوراک از مو جور شده دیگه، حال مو نوش جان مونی. دیگه دوستای عزیز، شمو اینی منتو را اوش مونین. دیگه دوستای عزیز، ما از لاله پرسان که منتو چطوره؟ منتو که استه گفته برای پخته کردن ازی خیلی تایم می‌گیره، خیلی وقت می‌گیره. دیگه شمو این دیگ ازی ره اوش مونین، دیگ ازان که استه ساده نیه، ایر بخیال د تفتی آو پخته مونه. ایر که استه د تفتی آو پخته مونه. تفتی آو دیگه نمی پخته موشه و دیگه آره، باید گرم باشه. دیگه حداقلش باید 1 گھنٹه بله گیس باید باشه، بخاطر که د تفت آو پخته موشه. گیس هم باید خوب زیاد باشه. بعد د خانه که پخته مونه، باز این ما گیس فقط زیرش کم تر داغ میلن، این قدر کم که مو یخ نشونه دیگه، بخاطر دیگه این مقصد ما خبر نیم دیگه، مردمان می‌تونه که د خانه پخته کنه؟ پخته کنه، آره، کسایی که د خانه مقصد دیگش داشته باشن. دیگه دیگش داشته باشن دیگه می‌تونن پخته کنن و قدر خاری داره دیگه. خب باز مزه‌ش خوبه دیگه. آره دیگه، خاری کلو خاری. راست بگم، ما خودم خیلی خوش دارم. خیلی خوش دارم، خوشمزه استه. دیگه چیزا دیگه. دیگه دوستای عزیز، اینی منتو از مو شده ریڈی. یاسین هم یک دو داز داره، من کم نوش جان کنم، قد از ما باشه. نوش جان، دم تو گرم. چطوره؟ خیلی مزه‌دار است. چطوره یاسین لاله، مزه چطوره؟ مزه‌دار است، مزه‌دار است. خیلی. بسم الله الرحمن الرحیم. دوستای عزیز، شما مینگرین، شما اندازه زده می‌تونی ای چقدر مزدار باشه. ریزگی مو دمیج د کویټه تیر شده، مو د ریزگی خزی خیلی خوش داریم دیگه. هر کس که استه د شهر کویټه اگر منده باشه، از ای خوراکا خیلی زیاد استه. مو که استه د اینج پیش یک ریڈی آماده، اینج که استه کابلی برگر میده، دیگه بولانی میده. دیگه دوستای عزیز، دیگه هر کس خاطره داره، قد از مو بیننده باشه. سلام علیکم. سلام علیکم. چطورین؟ بخیر؟ جان. شما کابلی برگر دارین؟ ای اصل کابلی نیه، ای ساخت هزاره، مردم به نام کابلی چیز کرده. هیچ کابلی کارا رو نکرده غیر مردم هزاره، ای کسب هزارگیه. خود ما محرم هزاره یو. ساخت هزارگی دیگه. ها، ای ساخت هزاره، مردم به نام کابلی ختم نکنه، مو کابلی نیه، مو مردم هزاره. خیلی خوب، خیلی خوب. بس همچنان بعد که بخیال منی خوراکی هزارگی نمایه، مایه نمایه بشو. چرا، به خوراک هزارگی میایی؟ خب. ای کسب هزاره یا. خب، صحیح. جد آباد مو به کابل که بود، قریب کاری زحمت می‌کشید. خیلی خوب. ای کسب پدری بوده. نه مادر ما، چشم. خیلی. ای کسب پدری از مویا. دوستای عزیز، دیگه ما تالی نشنیده بودم که مثلا د کابلی برگر، ما همیشه کسی کابلی برگر شنیده بودم. اون روز کسته لاله کسته میگه ای کابلی برگر نه، ای کسته هزارگی برگر گفته می‌تونی، ساخت هزارگی هست و خودون ما جور کردیم، د پیش خودون ما می‌خوریم. خود دیگه ای کابلی برگر خیلی مثلا شما گفتین، ما خودون ما کسته ایر از ریزگی خو، از وقت، از قدیم کسته ما جور کرده. به وطن مو جور می‌کنیم، پنج ترشی، جلیبی، ماهی پز، پراتا پز هم. ما شاگرد پهلوان ابراهیم قهرمانم به کابل گل سرخ. خب. ای کسب هزاره یا. خوبی، جوری، بخیری؟ او این چه سودا هم نه؟ افغانی والا برگر. کابلی برگر؟ این کابلی برگر گفته میشه، هزارگی برگر، چیز برگر گفته میشه؟ بعض چپس رول میگه، بعض ساندویچ میگه. هر کدام دلش نام نشانه میسه. اوه، زبردست، زبردست. یک دانه برای از ما هم جور کنو. یک دانه؟ ها، یک دانه جور کو، یک مزه کنی، چطور مزه میده. از کی اینجی ریڈی واز کده؟ 3-4 ماه میشه. ما بالای بوری زیبای هزارگی. ما بالای بوری زیبای هزارگی. گم ممی و نانای را صدقه سر آبای کنم. گم ممی و نانای را صدقه سر آبای کنم. یک ریزه شعر هزارگی برای تو گفتم دیگه. اینالی تو برای ما گو دانه شعر بگی. دیگه یک بچه شاد معلومه دیگه. از کجایی؟ جاغوری، از کابل، از کجایی؟ از بیسون. او زبردست، یک بچه شادی، یک نوجوان معلومه دیگه. بگی یک شعر می. که دمزی روزا سفر مایی نمایی، د مری‌آباد چکر مایی نمایی. دیگه دمزی روزا سفر مایی نمایی، د مریابا چکر مایی نمایی. او بند دل، دل ما بند از بند جدایه. تو بگی مریابا چکر مایی نمایی. یک ریزه شعر، شعر هم گفته نمیشه دیگه، یک زمزمه از خود ما. شیشتنای یاد ما آمد، فهمیدی؟ همو کوتاه سخن گفتنای یاد ما آمد. ای تر از کدی لالا بی جای شیشته یا نشیشته تو؟ شیشته، شیشته مقصد. دم بگرم لالا. قد یار نشیشته. یا جگرت نفس. یکی بی سود و با میان نداره، قومندانی هزاره بند دل خانه داره. ای قومندانی دیگر رتبه بلشان نداره، قومندانی هزاره شبیه دیوانه داره. شکی داوید گرم. ای چی چیز انداخته تو؟ ای سلاده. سلادای پیاز، لوبی، گشنیزه، بادرنگ، ټماټر. مگم دوست دارم چون تکراریه، گنم گم عاشق تویم چون خیالیه، گنم گم I love you چون خارجیه، گه صدقه تو شنم چون آزرگیه. آزرگیه. بی‌شک. دوستای عزیز، شما می‌بینید داخل از این کس کچالو یا خوب است دیگه، همیته کم بادرنگ، کم گشنیز انداخته دیگه، منیز بندگوبی هم. دیگه دوستای عزیز، ما که است از لالی پرسان کردم که مثلا دی تاریخ از این چیز رقم مردم که است چطور ایجاد کرد، نه؟ و یک کس از وقت قدیم که است در افغانستان مردم جور کردن خورده. گیر آدم گفته شی کابلی برگر گفته نمی‌تونه، مقصد کابلی برگر جارا نام شی منده. بر کس مو گفته شی هزارگی برگر هم گفته می‌تونی، هزارگی برگر هم مو گفته می‌تونی. مو کس علمدار روڈ رفتی، علمدار روڈ کس مو منتو خوردی و دیگه کابلی برگر خوردی. دیگه دوستای عزیز، کابلی برگر و منتو مو خوردی، خیلی مزدار بوده. دیگه دوستای عزیز، در اونجا کس بله ریڑیا کس خیلی دیگه چیزا هم بوده. در اونجا کس سوپ هم بودک، آشک هم بودک، چیپس هم بودک، دیگه جوس و غیره هم بودک. بس دیگه دوستای عزیز، ما خود یاسین کس منتو قدی کابلی برگر خوردی. دیگه دوستای عزیز، امید منم ویدیو خوش منده. اگر ویدیو خوش منده لایک کنین، دیگه چینل مو را سبسکرایب کنین. دیگه دوستای عزیز، ویدیو از ما کس در اختتام رسیده. ما شما را در الله پاک میسپارم. دیگه خداحافظ.